خوشاب سی پیک روڈ پر 7 گھنٹے سے جاری دھرنا ختم کر دیا گیا۔ کیچ بارڈر ٹریڈ یونین ہوشاب ریجن اور انتظامیہ کے درمیان کامیاب مذاکرات کے بعد دوپہر 2 بجے دھرنا ختم کیا گیا۔ انتظامیہ نے ہوشاب کے 1236 گاڑیوں کو نوبت لسٹ میں شامل کرنے کی مکمل یقین دہانی کرا دی۔ اے سی تربت حسیب شجاع نے ڈپٹی کمشنر کیچ کی ہدایت پر کیچ بارڈر ٹریڈ یونین ہوشاب سے مذاکرات کی اور مطالبات تسلیم کر لیے۔ دھرنا کن شرائط کی بنیاد پر کیچ بارڈر ٹریڈ یونین ہوشاب ریجن نے دھرنا ختم کیا۔ اس حوالے سے ایڈووکیٹ سید عبدالمجید شاہ نے میڈیا سے تفصیلی گفتگو کرتے ہوئے کہا۔ ہڑتال ءَ رند کستی ضلعی انتظامیہ اتکا ہوشاپ ءَ اور ضلعی انتظامیہ اسسٹنٹ کمشنر سربراہی ءَ گوں اودے گرینڈ جرگہ گوں مخلوق ءَ نمائندہ کولواہ ئیگاں، بالگتر ئیگاں، ہوشاپ ئیگاں او گاڑی مالکاناں گوں آنی مذاکراتی بوتا۔ تو مذاکرات ءِ توکا آئی درستی مطالبات ای گرینڈ جرگہ ایکسپٹ کتگا۔ ایشی ءِ توکا علاقہ ءِ مسنگ پرسنانی بھی ایشوز بوتا۔ ایشی ءِ توکا دگہ بے چی منشیات ءِ ہوشاپا ای معاملہ بھی ما چست کتا۔ بلے ایشی کہ مین فوکس ایشو بارڈر ءِ ہمیں 1236 ءِ لسٹ بوتا۔ تو آئی 1236 مردمانی نامانا ایکسپٹ کتا۔ اور مرچی کستے پدا درستی علاقانی ڈیلیگیشن بالگتر ءِ، ہوشاپ ءِ، کولواہ ءِ، تل ءِ، مئے 25 رکنی ڈیلیگیشن ای کہ پدا روگا ایں اودا تربت ءَ ڈی سی، اے ڈی سی، اوبلک بارڈر کمیٹی ءِ چیئرمین و اسسٹنٹ کمشنر ای سئینانی گوما مذاکرات کن کہ ہما میکانزم ءَ طے کنن کہ ایشانا چو ایڈجسٹ بکنن، ای نامانا چو ایڈجسٹ بکنن۔ باقی ایشی اصولی طورا کہ بنیادی مطالبہ بوتا، آ مطالبہ ضلعی انتظامیہ ایکسپٹ کتا، بلے ایشی کہ آنا چون ایڈجسٹ بکنن، چے وڑا نوبت بدیاں، چے وڑا نام مان بکنن، آہانی واسطہ پدا مرچی شپا و باند صبح سرا اودا ای حوالہ کستے میٹنگز چلا۔ اچھا، زیر ایشی شیم کیا کتا، اون کیا کتا؟ زیر اہتمام مطلب کیا بوتا؟ اچھا، زیر اہتمام ایشی کہ ترسیں ہوشاپ عوام بوتا، ہاں۔ بلے اعلان کال بوتا کیچ بارڈر ٹریڈ یونین ہوشاپ ریجن ہے۔ ہوشاپ ریجن ای تیوگیں حلقہ ایں۔ تو ای ریجن ءِ کال بوتا، ای کال ءِ سرا مرچی کستے گرینڈ جرگہ بوتا۔ تو گرینڈ جرگہ رند پدا، گرینڈ جرگہ رند کستے پدا ایشاں ای کال داتگا کہ ما چونکہ ساری ءَ باز مذاکرات کتا، او اسسٹنٹ کمشنر ءَ گوں، ڈی سی ءَ گوں، ساری ءَ مئے مذاکرات گوں کمشنر ءَ چلتگاں، چار پنچ ماہ مئے مسئلہ حل بوگا نہیں، لہذا ما مرچی کستے فوراً روڈا بلاک کناں۔ صبح 9 بجا رند کستے اولی کالے سرا پدا روڈ مردماں بلاک کتا۔ او روڈ بلاک ءَ رند پدا انتظامیہ اتکا۔ او انتظامیہ کستے بیا بیت۔ انتظامیہ پدا مردمانی مطالبہ ایکسپٹ کتگاں۔ او مئے ٹوٹل کہ ہرچی مطالبہ بوتگاں، باقی چیزانی واسطہ ٹائم لوٹتا۔ ہوشاپا بدامنی، ای چیزانی بھی ایشوز ما ایک دیما چست کتگاں۔ تو لہذا مئے مطالبہ ضلع انتظامیہ منظور کتگاں۔ صرف ہما میکانزم کہ ما مننداں طے بکناں، مئے 25 30 رکنی ڈیلیگیشن ای و ضلع انتظامیہ ما ہمیشی تربت ءَ پدا روگا ہاں، ہمے معاملہ ما وتی فائنل کن۔ سلامت بات۔ اچھا، تحریری طور شما معاہدہ بوتگ زبانی دا؟ مئے کستے معاہدہ گوں۔